السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. المفيد en mathématiques de la deuxième année du baccalauréat. Donc aujourd'hui, nous avons l'exercice 32 sur la continuité sur un intervalle sur la page 70. Donc l'exercice 32, soit f la fonction numérique définie sur -2, 2 par. دونك هاد لا فونكسيون هادي معرفة فقط على واحد المجال مفتوح اللي هو -2 2. كتكون كذلك من 3 بارتي، لا بروميير بارتي، لا دوزيام اي لا تروازيام. بالنسبة لا بروميير بارتي، دونك لا بروميير بارتي هي هادي. دونك لا فونكسيون معرفة على عندنا هنا موان لانفيني، عندنا هنا زيرو، عندنا هنا -2 وهنا بلس 2 وهنا plus l'infini. Donc le domaine de définition de la fonction من -2 jusqu'à 0. Donc هذا واحد le domaine de définition صغير bien sûr، ما عندناش الزيرو داخل وما عندناش ناقص جوج داخل. Donc بالنسبة la deuxième partie عندنا x est égal à 0، c'est-à-dire أن هاد la fonction elle est définie seulement sur 0. إذا معرفة فقط في الزيرو. دونك هذا هو لو زيرو. ثم عندنا لا تروازيام بارتي، عندنا موان لانفيني بلس لانفيني، زيرو بلس 2 موان 2. دونك لو دومين دو ديفينيسيون تاع لا تروازيام فونكسيون دونك من زيرو حتى لبلس 2، سيتادير زيرو ني با انكلو و لو 2 كذلك. دونك هادو هما لي دومين دو ديفينيسيون. وهاد لا فونكسيون بيان سور في المجمل نتاعها il est défini sur l'intervalle -2 2. Donc la question d'abord, étudier la continuité de la fonction sur -2 2. إذا هنايا عاوتاني غادي نقسمو l'étude ديال هاد la continuité sur 3 parties. Donc غادي ندرسو la continuité، donc la continuité sur -2 0. دونك غادي نبداو بلا كونتينيتي سور هاد الانترفال هذا، ثم من بعد غادي ندرسو لا كونتينيتي سور الانترفال 0 بلس بلس 2، ومن بعد غادي ندرسو لا كونتينيتي اون 0. اما بالنسبه للاطراف نتاع -2 و 2 لا فونكسيون ني با ديفيني. حنا ميمكنناش ندرسو لا كونتينيتي في واحد لو بوين اللي لا فونكسيون فيه ني با ديفيني. دونك كيس كون فا دير؟ دونك هنايا غادي نستعملو لي فونكسيون ايزيال بالنسبه لا كونتينيتي سور ان انترفال. دونك عندنا بيان سور في هاد لو دومين دو ديفينيسيون عندنا اف دو اكس شنو كتساوي؟ كتساوي لا راسين ديال اكس كاري بلس 4 موان 2 سور اكس. دونك غادي ندرسو لا فونكسيون ديال النيميراتور. دونك لا فونكسيون دو نيميراتور، دونك عندنا اون la racine de x carré plus 4 moins 2 est une fonction continue, حيث فيها la racine carrée continue sur son domaine de définition. Son domaine de définition. إذن هي مادام هي فيها la racine carrée، donc c'est une fonction usuelle، إذن غادي تكون متصلة على المجال ديال التعريف ديالها. son domaine de définition، شكون هو لو دومين دو ديفينيسيون تاعها؟ هو ار في هذه الحالة. دونك سيتادير sur R. إذا بما أن هي il est continu sur R، donc et surtout sur le domaine اللي بغينا حنا sur -2 0. دونك حنا بيناها il est continu sur هذا لو نيميراتور. بالنسبة للدينوميناتور
on a x. C'est une fonction. Polynôme est une fonction polynôme continue sur R. كل fonction polynôme راهي معرفة راهي متصلة على R لأنها أصلا معرفة على R. بينما بالنسبة لي فونكسيون اللي هما جذريين الدالة الجذرية ولا الدالة د لا راسين كاري كتكون كونتيني على الدومين ديفينيسيون ديالها. علاش هادي ما هضرناش على الدومين ديفينيسيون؟ لأن هي أصلا البولينوم معرف على R. Sur R. Donc, il est continu sur R et surtout sur moins de 0. D'abord, غادي نتكلموا على الدالة ككل. Donc, f est le quotient. Donc, est le quotient de deux fonctions continues. إذن بما أن هاد الدالة f هي خارج تاع جوج ديال لي فونكسيون qui sont continues. Donc, est le quotient de deux fonctions continues. Donc, f est continu sur يعني التقاطع نتاعهم تاع. دونك لقينا هذه بالنسبة لهذه لقيناها متصلة وهذه كذلك، فقط غادي نزيدو نحيدو الزيرو. بيان سور الزيرو راه محيد، دونك إلي كونتيني سور موان دو زيرو. دونك حنا بينا لا بروميير يعني لا كونتينيتي سور لو بروميي انترفال. دابا غادي نمشيو لا كونتينيتي sur le deuxième intervalle, c'est-à-dire 0 plus 0, 2. 0, 2. Qu'est-ce qu'on va dire? Donc, on a la fonction ديالنا اللي هي f de x est égal à x3. Donc, f de x كتساوي x à la puissance 3 moins 5x carré. إذن هاد لا فونكسيون هادي سي فونكسيون بولينوم. حنا كنعرفو لا فونكسيون بولينوم il est continu sur R. Donc on a f de x يعني في هاد المجال في هاد لا دوزيام بارتي est continu sur R et surtout sur 0 point virgule 2. Donc, nous avons la continuité sur le premier intervalle, le deuxième intervalle. Nous avons la continuité en un point. Donc, la continuité en 0. La continuité en 0. Donc, la continuité en 0, bien sûr, nous avons les limites. La limite de f de x sur 0, lorsque x tend vers 0 plus, ثم la limite ديال f de x lorsque x tend vers 0 moins. ونقارنو مع l'image. نقارنو les deux limites مع l'image وفي النهاية غادي نقولو واش la fonction il est continue sur tout l'intervalle moins de 2 ou bien انها n'est pas continue en 0. Donc بالنسبة ل 0 plus شكون هي la fonction؟ Donc la fonction ديال 0 plus شكون هي؟ donc عندنا هي x3 moins 5x carré. x à la puissance 3 moins x carré. Il a درنا une remplacer au 0, donc غتعطينا 0. Donc هذه la première limite. Donc la deuxième limite lorsque x tend vers 0 moins, غادي ناخدو la je crois x carré plus 4 moins شي حاجة sur x. Donc moins 2. هنايا إلا عوضنا بزيرو غتعطينا 0 sur 0. دونك خصنا نخرجو من لا فورم انديتيرميني. عندنا لا غاسين كاري في النيميراتور، إذا خصنا نحيدو لا غاسين كاري اللي كاينة في النيميراتور. دونك اون فا مولتيبليي بار لو كونجوغي.
دونك هادشي ديجا درسناه مزيان. دونك هنايا تعطينا x كاري بلس 4 اللي بوزيتيف إلا درنا لها لا فالور ابسولي موان 4 سور x فوا لو كونجوغي. لو كونجوغي هو x كاري بلس 4 بلس 2. دونك ضربنا فيه الفوق ودرنا الكاري. دابا نشوفو شنو غتعطينا النتيجة. دونك لا ليميت لوغسك x تنفير 0 موان غتمشي ل 4 مع ال 4 غتبقى لنا x كاري سور x فوا لا غاسين تاع x كاري بلس 4 plus 2. Donc on va simplifier par x. On va simplifier par x. Donc qu'est-ce que ça va donner? Ça va donner x sur la racine carrée de x carré plus 4 plus 2. إذا بقى لينا فقط دابا شنو غادي نديرو؟ غادي نعوضو. إذا العملية التعويض في النيميراتور غتعطينا 0، في الدينوميناتور غتعطينا la racine de 4 plus 2 c'est-à-dire 4. Donc 0 sur 4 est égal à 0. دونك فوالا لقينا لا ليميت كذلك كتساوي 0. نشوفوا ليماج شنو كتعطي. كذلك 0. دونك ليماج 0. لا ليميت à droite 0. لا ليميت à gauche 0. Donc qu'est-ce qu'on va dire? Puisque la limite ديال f de x lorsque x tend vers 0 plus est égale la limite de f de x lorsque x tend vers 0 moins est égal f de 0 est égal à 0. Donc, f est continu en x0 est égal à 0. خلاصة دابا récapitulatif نتاع هادشي. Donc, puisque f est continu sur moins de 0 et 0 et 0, 2, donc f est continu sur moins 2, 2. دونك هاد الانترفال علاش كنقلبو من الصباح. دونك هاد لو طرافاي كامل غير باش نبينو اسكو لا فونكسيون elle est continue sur moins 2, 2. Donc voilà, c'est la fin de l'exercice 32 sur la continuité sur un intervalle.